نڪر نڪر ڀوڪي جو ڪتا ڪتي جا پٽ آهي ڪتو ته هن کي سڏيو ڇا ڀوڪ جا هيڏي اچ ته هڻائي ڏنڊي ڪتا سائين ڳوٺ ۾ هوندا ها هي ڪتو مان ڌاريو اهڙو پيار ٿي ويو ڪتي جو جو هيئن مان کان سوا وڃي نه ڪاڏي سائين چور گهريا نڪ ۾ چڪو هل دور هو سائين دور دور جي ڳالهه آ هاء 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 اهي هاڻي سک ڪٿي آهن پاڻي نه رهيا ٻنين ۾ فصل ئي ڪونهن نه سچا گيهه نه ماکيون هاء هاء السلام عليڪم او ڀيا. وعليڪم سلام ٻيو خير لڳو پيو ڏي خوش آ. خير تون ٻڌاء. ان تي ته اهو ٿو ٿئي ته ڏاڍي دير ڪري ڇو ٿا يار اچو نه ٿا سار لهو ته ڪو موهه يا بچو. الله خير ڪري دل ڇو لاٿي ٿي. بس سائين هاڻي حال احوال سائين ڳوٺ جا ئي آهن ڇوڪرا ويا نوڪرين تي ها کنگهه ڇڏي وئي ٿي ها اڳي کان ٿوري گهٽ اٿئي. گهٽ ٿي آ. هائو هائو گهٽ ٿي وئي. ڪجهه هاڻي ٿڌ گهٽ آ. بس سائين دور دور جي ڳالهه آ. جنهن دور ۾ اسان جي جواني هوندي هئي. پهلواڻ مڙس. هائي سائين همراهه کي جو مان اسان جو ٿيو ملاکڙو هيڏي ڪنهن چٽ ڏنو. تون ته سو سڌو ويٺو آهين ڪو ڪتي ئي اهو ڏنو چٽ. ڪتو ته ڏيندو ناهي گڏهه آ ڪو هيڏي پرتي شايد گڏهه ڏنو اهو چٽ. هاڻي اهو تنهنجو حياء آ. ڇو ڇا ٿيو؟ ڳالهائين ٿو اسان کي ها؟ مان ته گڏهه کي چيو توکي ته نه هو مون مان. گڏهه کي چيو آهي اڇو متو منهنجو ڳالهائين ٿو مان کي. ٻيو خير آ با خوش آ؟ بهاري خوش هجي سلامت هجي بهاري هجي بس. ننڍڙا ٿي وڏا ٿيا آهيون گڏ. ابا هاڻي هڪڙي ڳالهه ٻڌ. جوانيء کان وٺي گڏ آهيون اڄ تائين. مسئلو اهو آهي ته مان اهو گڏهه جيڪي آهن نه جڏهن هينگ ڪندا ٿي نه هين هين ته پوء چٽ به ڏيندا آهن مان چيو گڏهه چٽ ڏنو آهي. چٽ ڏي گڏهه ڪن کڻي تون. بس ائين وري ويٺا هئاسين ته مان ڳالهه پيو ڪيان ته ملاکڙو ٿيو جو غوثپور جي سائيٽ هجي هيڏي اسان سرهاڙي به آيا هئاسين. هليا مان اتي هيم نه توکان پهريون ميلو هو وڏو. هائي هائي هائي. جونگل شاهه جو وڏو ميلو هو. وڏو ميلو هو. ان کان پوء اسان هيڏي اچون پنهنجو استاد محمد ڏي جھل مگسي سائين ها جھل مگسي ها هتي سائين هو ٻيلي همراهه پهلوان آ هيڏو مان به سچا ڪيئن کاڌل هجن سائين همراهه کي ڦيرائي ڦيرائي ٿڪا جو ڪڍائيمانس پهرين مل لڳس تون مل وڙهين پهرين مل همراهه سائين بيهوش ٿي ويو، تريون ٻريون هنيائونس. اهو ڪير هو؟ تون هئين جنهن جون تريون مٽن نه اهو سائين وڏو پهلوان هو. پهلوان تون ڪاٿي هئين؟ وه مان به توکي ننڍي کان وٺي سڃاڻان، تون پهلوان ڪاٿي هئين؟ مان هوم اهو ته هاڻي هاڻي ڏکن اسان کي ڏٻرو ڪري ڇڏيو آ، نه ته هي ٻه گڏ ويهون ته مانجي باڊي هوندي هئي ايتري. پوء سائين همراهن کي کير پياريائون ڊائريڪٽ همراهه سوت ۾ آيو. ڀلا هاڻي گهڻي ٿي وئي، ڊاڙ گهڻي ٿي وئي. وڃان ڀلا مان ويهڻ ڏيندين نه ڏيندين. ڪجهه اسان جي به ٻڌ، اسان جي به پهلواڻي هوندي هئي، اسان جي به جواني هوندي هئي، سدائين اهڙا هوندا هئاسين ايا. تنهنجي خبر آ سڄي عمر دهل وڄائي هئي، هاڻي وري پهلوان. دهل وڄايم ڳالهه ٻڌ اهو ٺٺولا نه ڪر ماتي. ها واشان ڪنن سان ٿيون لڳن سي ملهو جوان وڏو هي ڦيرائي ڦيرائي ڪري هيئن جو پوتڙي ۾ هنئي ته هن ڀر وڃي ڪري تون ها سڄو ميلو پيو کلي ماڻهن جا لٽا ڪپڙا خراب ٿي ويا هڪڙي ڳالهه وڏو ڪن ڪيو اتي ته با ملهه ٿيندي آ ٻه هڪ ظاهر آ هڪ پهرين هڻندو ته ٻيو وري پهلوان ٻي ملهه هڻندو اصل ۾ ملهه ٿيندي آ ٻي. تو ڇڙا ڇاپر وڏا ڇڏيا باقي تون مڙسيء واري ڪا مونکي راند نه ڏيکاري هن مهل سائين ملهه وڙهندو ابو اسان خانداني ملهه خانداني ڏاڏو اسان جو اسان جو ابو. تنهنجي پيء سڄي عمر شرنائي وڄائي تون وڄايو دهل. پهلوان ڪاڏو ٿيو ته. پوء تڏهن تنهنجو متي جهڙو منهن ٿي ويو آهي. ها اهي مڻانگ مڱاڻ وارا ڪم دهلن جا وري ماکي ٿو ٻڌائيندو وتي. هاڻي مان وڃان پيو ڏاڪدر ڏي. ڇو ڀلا ڇا ٿيو ٿي؟ ٿورو مڙئي طبيعت ۾ آهي ائين. خدا جي ڪا مار پوئي ڪا. الله ڪو غرق ڪرئي تون هتي ويهي ڪري چٽ تون ٿو ڏي پيو. اڙي جهلن ڏاڪدرن جو چيل آ وڏن جو ته بابا پاڻ هوا نه جهليو. خدا جي مار پويو شل کا. کائي اچو وڃي ڪري جانور جون ٽڪيون کاء وڃي ڪري ڪجهه ننڍا ڦوٽا وٺ جانور جي ٽڪي وٺ ۽ وڏي ڦڪوٽي ڪري. ڦڪي ٺهرائي آ ٺهرائي آ ڦڪي ٺهرائي آ. اها ٺاهي ڏني مون کي نه بکو. بابا هڪڙي ڳالهه. توکي خدا جي ڪا مار پوي چريو آ ڇا تون. اڙي طبيعت منهنجي صحيح ناهي ڳالهه ٻڌ تون اوڀايا ويو آن هاڻي بتال ٿي تنهنجي عمر ۾ مان توکان وڏو آن پر توکي جيڪو آ نه. هڪڙي ڳالهه ٻڌ هڪڙي ٽٽ ڏيڻ عيب هوندو آ عيب آ اسان جي ڳوٺ ۾ همراهه هڪڙي ٽٽ ڏنو سائين سائين کي چوان ته ان کي اچي ٺٺو لٿي ڳوٺ ۾ جاٿي وڃي ڦيلاري ٽٽ ڏنو سائين ولو ٽٽ ڏنو ولو ڳوٺ ڇڏيو ٻه سال گم هو. ها ٻن سالن کان پوء موٽيو ته مان ئي مليومانس نه دڳ تي. تون ئي چيس ته بابا ٽٽ کي ٻنو ڏي تون هليو وئين. ڳوٺ موٽي آ نه. وري همراهه چيو اڃا ياد اٿم ته عيب هوندو هو. ٺڪاء جو ڏني ته موٽيو ئي ڪونه. اڳي زمانو ٻيو هو، لڄ وارو، حياء وارو. وقت سان گڏ تو مون ئي حياء هليو ويو آ. مامو هليو ٽٽ تون ڏي خدا جي مار پوئي شل ڪا. ها تون ويهي ڪري هتي اسان کي چڙائين ٿو ٽٽ ٿو ڏي پيو. سڀاڻي ڪو رستي وارو وڃي ته چئي ته سائين اوڀايو ٿو ٽٽ ڏي پيو. اوڀايو ڇو ٿو ڏي بابا هوا هوا روڪبي آ ڇا اڳ ۾ ئي مان کي ڪاوڙ آ تو تي وڏي مان اڄ لٺيون اهڙيون رکندومانء ته چئيندو ته گڏهه ٽٽ ڏنو. اڙي ويٺو تو سان مان ته مان کي ڪهڙي خبر ته تون ٽٽ ٿو ڏي پيو. ڪتي ڏنو ٻلي ڏنو هن ڏنو ان کان گڏهه چڱو آ تو ٽائيم تي ڏيندو آ هي گدو آ گڏهه ٽائيم تي ڏيندو آ توکي معنيٰ مان اڄ کان پوء توسان ويهندم ئي نه توسان اڄ کان پوء ڳالهائيندم ئي نه. آئنده ٽٽ ڏنئي بندوق وهائي ڪڍندو. بندوق وهائي ڪڍندو. خدا جي ڪا جوڙ ٿي اچ جهپڪ ئي ٿي علائقي ۾ هتي ماڻهو ڇا چوندا ته ڳوٺ وارا وتندا ٽٽ ڏيندا. شهر ۾ اچي ڪري تني تن اڇيون ڏاڙهيون ٿي ويون. اڇيون ڏاڙهيون ٿي ويون هوا روڪڻي آ جا هي مڙس آ معتبر هن کي ڪو بابا منهنجو منهن ئي نه پوندو ڪل مونکي صبح کان وٺي گهٽيء ۾ نظر آيو نه تون نظر مان لٺيون هڻندو مانء ها تون معتبر نه ٿي معتبر ٿيندو پيو آ خدا جي ڪا جوڙ ٿئي وتي ٿو ٽٽ ڏيندو. مان ٽٽ ٿو ڄام تون جيڪو مان چوان ٿو هت گهٽيء ۾ سڀاڻي مان کي نظر نه اچي مان جا ڇوڪرا ايندئي بندوق هڪ هڻندئي ها. توکي اهڙي پٽو ڪرندو مان ٽٽ ٺهي نه ٺهي گڏهه جو آنڊرو. آنڊرو ٺهيو نه ٺهيو اهو. توکي ته حياء پنهنجي مان ڪڍيم نه توکي وڏي جي ڪا عزت ئي ناهي. عزت وڏو تون آهين مان وڏو آهيان توکان. تون وڏو آهين بڙا گانگهٽ جيڏا چاپر رکي وڏو ٿي ويو. هيترڙو هوندين اسان جي ڪڍ ايندين ٻنين تي. ٻنين تي ٻئي ڦر توسان ڀت برادري ختم ٿي وئي ختم ختم ها بس توسان مرڻو پڙو ختم توسان ختم ٿي ها وقت ٽٽ ڏيندو ٽٽ ڏيندو اڙي هوا آني هوا آهي مان چوان ٿو هاڻي مونکي بتال نه ڪر ته لٺيون نه رکائي ٻه ٽي اسان جي ثقافت آ ٽٽ ڏيندا وتو اڙي هوا بار بار ائين نه چئو ٻار ٿا ٻڌن ٻار ٿا گهمن گهٽيء پو ها متبرا تون ائين وٺي لچڙ ٿو مان کي لٺ ڏني مان کي هٿ ئي ڪانه نڪي مان چوان ٿو ته جيڪا ٻه ٽي وجهرائي ٿي نه هڻائي ٿي اها لٺي مان ويٺو ماس مان چوان ويٺو ماس ويٺو ماس مان ٿو چوان اڙي اڙي مان چوان ٿو ته نه ڇڏيندم مان مان ٿو ماس لٺ مان لٺ بس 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 معتبر ٿيندو پيو آ تون ٽٽ ڇو ڏي هتي سائين. بس بابا هاڻي وڏڙو آ بيمار آ وڏو ويچارو. ڪيئن سائين هي عزت جو مسئلو آ ڳوٺ وارن ۾ اچي ڪري ٽٽ ڏيندو. آهي ته خراب ڳالهه پر هاڻي هن هو مجبور آ. فضيلت آ ها ها هتي مجبور ويهي آ. ٽٽ ڏيندو آ. خير آ خير آ توسان برادري ختم آ. ٿڌا ٿيو ٿڌا ٿيو ٿڌا ٿيو چاچا ٿڌا ٿيو بس. مان کي پاڻي پيار. ها بابا پاڻي کڻي آ ڇوڪرا پاڻي کڻي آ. پاڻي پيار.